اسان جي سنڌ ڌرتي، ديدار شام صاحب، اسان جي سنڌ ڌرتي قبيلائي جهيڙن ۾ وڪوڙيل آ، ته هن تي ڪجهه سٽون آهن منهنجون. قبيلائي ڦهليل وڏا جهيڙا، قبيلائي ڦهليل هي وڏا جهيڙا، پنهنجن سان پنهنجن جا وڇوڙا، ڪٿي ڏس آهن معصومن جا ڳوڙها، ڪٿي ڏس آهن معصومن جا ڳوڙها، ڪٿي ڏس ڀيڻ امڙ ونيء جا ڳوڙها، ڏينهن رات جن جي عذابن ۾ گذري پئي ٿي، سنڌ امن جي ڌرتي امن گهري ٿي پئي، سنڌ امن جي ڌرتي امن گهري ٿي پئي. ست قرآن ڳاڙهيون ٿي ڪاريون ڪسجن، ست قرآن ڳاڙهيون ٿي ڪاريون ڪسجن، دشمنيء خاطر قربان ٿيون نياڻيون ڪجن، ڪي ڀائر ڪي پيئر ڪي مڙس ٿا هي ظلم ڪن، ڪي پيئر ڪي ڀائر ڪي مڙس ٿا هي ظلم ڪن، ٿي ڇورا ته معصوم رلن، ٿي ڇورا ته معصوم رلن، روز رڙيون تن جون سنڌ سڏڪي ٿي پئي، سنڌ امن جي ڌرتي امن گهري ٿي پئي، سنڌ امن جي ڌرتي امن گهري ٿي پئي. ماريو وجهن ٿا مال گگ دامن سا ظلم، ماريو وجهن ٿا مال گگ دامن سا ظلم، گس راهون بند مريضن سان ظلم، اسڪول به بند معصومن سان ظلم، ڏئي باهيون ساڙين فصل بڻيو بنجر زمين سڪي ٿي پئي، سنڌ امن جي ڌرتي امن گهري ٿي پئي، سنڌ امن جي ڌرتي امن گهري ٿي پئي. هن ظلم خلاف ڪيو گڏجي بلند آواز، هن ظلم خلاف ڪيو گڏجي بلند آواز، ڀلي مير پير سردار ٿين ناراض، دٻائجي نه مٽائجي نه پنهنجو آواز، پوئتي نه هٽجو اوهان چوي هي پالاري اياز، اهڙو حوصلو هاڻ سنڌ امن چاهي ٿي پئي، سنڌ امن جي ڌرتي امن گهري ٿي پئي، سنڌ امن جي ڌرتي امن گهري ٿي پئي. مھرباني سائين. مهرباني اياز.